نتا زحلف السنبت بجرمن شوعت بحدث تسعرت كوراكاو استبهلت نبزحات حدث سخنت هاجر حانت ترادسيت هيكونتن هزبي كوراكاو اتشوعت بحدث تسعر له مدرخ وانج عالم كم حد عبعوت يوم زريوه مخنياتو قدم زمنات اب حقوتاتهم كاب افريقا ببارنت توسيدهم اب دسيت كوراكاو دحر مشاتهم لو مدقهم ناي گزارسهم بانديرا حيزهم اب قدم عالم مس عباين حيالن جرمن كگطمو مبقعهم نبعلو كال عوت سلازخنا امبار كورات تخاتلتنا بزعبازا نبوزحات حتو زفترت ناشتي دسيتاويت هاجر زدهسس مدب نايلو متحستنا كخونيو تخاتلنا اب كارت عالم كتعزب نكلخا بقدامنت قليحو زرائيكا ناي فنزويلا قماقم بحريو اب تكبابقن دسيت كوراكاو ولا كوراكاو حانت اب فتصوم ناي كاريبيان مقاتت تنبر هاقريا اتزاقرمقن ابزا دسيت ببات إيرا يوريخا تخفل هزبا ناي نيزرلاند باسبورت اللوم كم اون امل عالم زلو كال هزب زي زاربو حدا فولي قانقا يزاربو هلا وقا كساب حجب وحدات سبات رايز فلت زنبره قزاتيا حجقن بسنك ناي وانج عالم متصاري تصوتاتات بأهقراو درجة أغالبو رخيبالا إذا دسيت أستات 250 شح هزبت رايز اللوا كابتوم تتصوتا دما حدا تتصوتاي ترايو أب كوراكاو توليدو بت حدا شنخ إذا دسيت بجيوغرافيكاوي أقامام تقافلي زبلتيا أب كرساون بزحات زي تنقرو مستيرات سحازتيا هزب عالم كحتو زغني حتو ازي كمي جيرو كخوني خل حانت تسميعا زي تفلت ان اشتي دسيتاويت هاجر كمي جيرا نوانج عالم كتبت احكي لا زبل حتيو بحق اجن كوراكاو انتايا جزءات اوروبا دا اب كاريبيان اتركب هاجر دا ويس زي نتقرات جزءات سلمتايو نايتا دسيت هلاوه زقرم كوينو كالي ابزا دسيت تحابي ازولو مستيركا انتايو أبشحن 499 إسبانياويان نمجمريا جزي نتا دسيت كرقصوان كلو حدا نجري دلينيرم ورقي كوينو جن أبزا دسيت ورق زبها ليرخبون اتا دسيت نغستي كو حزب اسحا كتحرس سيتخقل بكاكتوسن اشوخن استشفنت فرق برخاويت ناي كاريبيان دسيت يانيرا اب اخا نزمنات زنبرو اراواك زبهالو دق ابات نيرم اسبانياويان بسنكزي نتا دسيت تقم زيبلا دسيتيلوم سميوا أبشحن 515 دما نخلوم دق ابات كمباروت ناب هيسبانيولا اك عزوم اتا دسيت بدحرزي بزي هزبي بادو خينا ترفت اب مبل 17 كفل زمن نيزرلاندس نابتا دسيت مصت نايتا دسيت عدل كا نحوارو تغيره ناي هولاند ناي معراب هند كوبانيا ويدما دوتش ويست انديا كامباني اب تاوان ناي ጨው ምንጭታት ይደልኒሩ ምክንያቱ ጨው ዓሳን መዕቃብ ብፍላይ ነቲ ሆላንዳውያን ዝፈትዎ ዓይነት ዓሳ ሄሪንግ ኣዝዩ ኣገዳሲ ነይሩ أبشحن 634 يوهان فان ويلبك بن اشتي مركب أبت اسبانياويان باهيا دسانتا أنا زبلوا ودب عرفة أب أوز نبرو وحدات اسبانياويان ون بزوح تقاومو يقبرون هولانداويان كابز تباقيسهم نتا دسيت أو وحدات معالتات تقوطات أروا كاب جاون العلي أب معرباو كفل عالم كابز اللو زاقرمو باهرياويان ودبات كأرخبو ازي شو تقات زبهال فتصوم زتعاصوه عميق ناي بحر وشمت كوينو ناب كفوت بحر زقتو تصبيب مأتو ترايس اللويو عبيت ناي نقد مراخب بزيت اقام كعشاقال يخقلا نيران برتوع معبلون اي تنكفنيو سلازي نتعلم لخاوي مربب نمسرح تسعر سنبرت ناي نقد كوبانيا ازي عب عدلي نيرو ابت كبابي حانتي فيلمستاد استسميت كتما نخت مسرتون مخنيات كنا سمزا كتما كاب حد ناي هولاند العل زمتيو اتبوتا ابو حدات عمتات املا كاريبيان كاب زلو اقدستي ناي شقات بوتاتات حدا خنا بزحزن تاريخاو اقاطامي اب مونغو موداتا مبل 17 مجمرتا مبل 19 كفل زمن كوراكاو اب معرباو كفل عالم اتاز عبيت ناي باروت اداغاز فتسملا دسيت كونت بودب فيلمستاد بيلوم عشحات كاب معرب أفريقيا زمتو مساكين تشتو نا برازيل كاريبيان كساب سمين أمريكا نبزلو نا إسبانيا جزءاتاتون تلاكو إذا تاريخ زي لومي أب كتما فيلمستاد بزركب كورا هولندا بيت مذكر تسندلو
اتزገርም ነገር ግን ኩራካው ዝኾነ ናይ ሕርሻ ቦታታት ኣይነበራን እቲ ኣየር ኣዝዩ ምዉቕ እቲ መሬት ድማ ንቑፅ ነይሩ ስለዚ ንሳ ባዕላ ተፍርዮ ምህርቲ ነበራን ኩራካው ከም መከፋፈሊት ማእከላት ተገልግል ነይራ ካብዚ እዋን ጀሚሩ ከዓ እቲ ዘገርም ናይ ቋንቋ ምህዞ ካሪቢያን ዝተወልደ ኣብቲ ናይ ቪለምስታድ ናይ ባሮት ዕዳጋታት ካብ ዝተፈላለዩ ቦታታት ዝመጹ ሓበራዊ ቋንቋ ዘይነበሮም ሰባት ተራኸቡ ናይ ፖርቱጋል ነጋዶ ናይ ሆላንድ ገዛእቲ ናይ ስጳኛ ዓደግቲ ከምኡውን ካብ ኮንጎ አንጎላን ቤኒንን ዝመጹ ባሮት ነይሮም በዚ ምኽንያት እዩ ከዓ ፓፒያሜንቶ ዝበሃል ቋንቋ ተወሊዱ እዚ ቋንቋ እዚ ክሬኦል ኮይኑ ካብ ፖርቱጋል ስጳኛ ሆላንድ ናይ አፍሪካ ቋንቋታትን ብናይ አራዋክ ተረፍ መረፍ ቃላትን ዝቆመ ቋንቋ እዩ እቲ ስም ካብ ፖርቱጋላዊ ቃል ፓፒር ማለት ምዕላል ወይ ምዝራብ ዝመጸ እዩ ኣስታቱ ሳሚታዊት ናይ ቃላት ካብ አይቤሪያዊ ማለት ስጳኛ ፖርቱጋል መበቆል ኮይኑ እቲ ዝተረፈ ድማ ዝተሓዋወሰ ናይቲ ኣብታ ደሴት ዝዝረብ ዝነበረ ቋንቋታት እዩ ሎሚ ፓፒያሜንቶ ናይቲ ሃገር ወግዓዊ ቋንቋን ናይ መንነት መግለጽን እዩ ኣብ ዓለምና ኣብ 3 ንኣሽቱ ናይ ካሪቢያን ደሴታት ጥራይ ዝዝረብ ቋንቋ ከም ዝኾነ ከዓ ይግለጽ ኣብ 1863 ናይ ኔዘርላንድ መንግስቲ ንባርነት ፍጹም ቀረጾ ንኩራካው ግን እዚ ወርቃዊ መጻኢ ኣየምጻዕላን እቲ ውሳነ ናይ ቁጠባ ውድቀት ኣምጸ ንግዲ ጠፍአ እቲ ሒደት ዝነበረ ሕርሻውን ደውበለ ንብዙሓት ዓመታት እታ ደሴት ኣብ ግናይን ትርጉም ዘይብሉን ኩነታት ወደቐት ንኩራካው ካብዚ ህይወት እዚ ዘድሓና ነገር ግን ኣብ 70 ኪሎሜትር ርሕቀት ቬኔዙዌላ ትበሃል ሃገር ምህላዋ እዩ ብልክዕ ክንዛረብ ከለና ኣብ መጀመርታ መበል 20 ክፍለ ዘመን ኣብ ቬኔዙዌላ እተረኽበ ኣብ ናይ ነዳዲ ሃብቲዮ ሆላንድ በቕልጡፍ ናይ ነዳዲ መጻረይ ወይ ድማ ራፊነሪ ክትሰርሕ ደለየት ካራካስ ወይ ድማ ናይ ቬኔዙዌላ ዋና ከተማ ግን ኣብ መሬታ ክስራሕ ፍቃድ ከልከለት ስለዚ ሆላንድ ኣብ 1918 ብመንገዲ ኩባንያ ሸል ኣብ ቪለምስታድ እቲ ዝዓበየ ናይ ነዳዲ መጻረይ ማእከል ክትሰርሕ ጀመረት ጥረ ነዳዲ ካብ ቬኔዙዌላ ብመራኸብ ይመጽእ ኣብ ኩራካው ይጸሪ ካብኡ ድማ ናብ መላእ ዓለም ይለኣኽ ነይሩ ኣብ ውሕዳት ዓመታት እታ ድኻ ደሴት ናብ ዓባይ ናይ ኢንዳስትሪ ማእከል ተቐየረት ሰራሕተኛታት ካብ ኤውሮጳ ሱሪናምን መላእ ካሪቢያንን መጹ በዚ ምኽንያት ቁጽሪ ህዝቢ ወሰኸ መባእታዊ ትሕተ ቅርጺ ተዘርግሐ ቪለምስታድ ድማ ናይ ብዙሓት ሃገራት ባህሊ ዘለዋ ከተማ ኮነት ካብ ኤውሮጳ ዝመጹ በጻሕቲ ሃገር ውን ክውሕዙ ጀመሩ ኣብ 1997 ዩኔስኮ ንከተማ ቪለምስታድ ከም ዓለም ለኻዊ ሓድጊ ህንጻታት ብፍላይ ነቶም ናይ ሆላንድ ቅዲ ዘለዎም ሕብራውያን ህንጻታትን ናይ ንግስቲ ኤማ ድልድልን ኣፍልጦ ሃቦም ንቪለምስታድ ምስራኻ ናብ ኣምስተርዳም ዝመጻኻ እምበር ኣብ ካሪቢያን ከም ዘለኻ ኮይኑ ይስምዓካን ሕጂ ናብቲ ቀንዲ ሕቶ ክንመጽእ ብሓቂ ኩራካው ሕጂ እንታይ እያ ኣብ 2010 ሓደ ዘይተለምደ ነገር ኮነ ናይ ኔዘርላንድ አንቲለስ ማለት እቲ ካብ 1954 ጀሚሩ ናይ ካሪቢያን ደሴታት ናይ ሓባር ፖለቲካዊ መንነት ከም ዝህልወን ዝገበረ ኣሰራርሓ ፈረሰ ኩራካው ካብ ዝእዋን ዝጀሚራ ኣብ ትሕቲ መንግስቲ ኔዘርላንድ ናይ ገዛእ ርእሳ ምሕደራ ዘለዋ ሃገር ኮነት በዚ ምኽንያት ናይ ገዛእ ርእሳ ባይቶ መንግስትን ሕግታትን ኣለዋ በቲ ሓደ ሸነኽ ግን ፍጹም ናጻ ሃገር ኣይኮነትን ናይ ወጻኢ ፖለቲካን ምክልኻልን ገና ኣብ ዴንሃግ እዩ ዘሎ ነፍሲ ወከፍ ናይታ ደሴት ዜጋ ብዘይ ሕቶ ናይ ሆላንድ ፓስፖርት ይረክብ በዚ ምኽንያት ከዓ ናይ ኤውሮጳ ሕብረት ፓስፖርት ኣለዎ ማለት እዩ ህዝቢ ኩራካው ብዘይ ቪዛን ቢሮክራስን ናብ ኣምስተርዳም ኮነ ናብ መላእ ኤውሮጳ ክግዕዙ ይኽእሉ እዮም ብዙሓት ውን ነዚ ዕድል ተጠቂሞም እዮም ልዕሊ 144,000 ኣብ ሆላንድ ዝነብሩ ናይ ኩራካው መበቆል ዘለዎም ሰባት ኣለዉ እዚ ቁጽሪ እዚ ካብታ ኣብታ ደሴት ዘሎ ሓፈሻዊ ህዝቢ ብዝሒ ዝዳረግ እዩ ኩራካው ናይ ገዛእ ርእሳ ሃገራዊት ጋንታ ምህላዋ ባዕሉ ዓብ ነገር እዩ ናብ ዝመላእ ዓለም ዝርእዮ ጸወታ ዋንጫ ዓለም ክትሓልፍ ምኽኣላውን ፍጹም ተኣምር እዩ ከምቲ ዝበልናዮ ኣብ መጻረይ ግጥም ዋንጫ ዓለም ኣብ ቀዳማይ ጸወታ ብጀርመን 7-1 እኳ ተተሳዕረት ኣብ ዓለም ኩራካው ዝተባህለት ደሴትን ሃገርን ከም ዘላ ግን ርእሳ ንኸተላሊ ጠቒምዋ እዩ
ክቡራት ተኸታተልቲ መስትያት ዓለም ንሎሚ ዘዳለናዮ ንደሴታዊት ሃገረ ኩራካው ዝደስስ ትሕዝቶ እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ ኣብ ቀጻሊ ብዝተፈለየ መደብ ክሳብ እንመጻኩም ሰላም ቅነ